مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سأحاول أن أقدم لكم في هذا الدرس بعض الأضداد نزولا عند طلب أغلبية المشاهدين. هناك مجموعة من التعليقات تطلب مني الأضداد، إذن سأركب جمل بهذه الأضداد. إذن أولا en avance مبكر، en retard متأخر. en avance et en retard. إذن سأركب جمل ب en avance et en retard، وأيضا lentement ببطء، vite بسرعة، وأيضا pour مع، contre ضد. لاحظوا أن كل كلمة أمامها ضدها. en haut في الأعلى، en bas في الأسفل، devant أمام، derrière خلف، lente بطيء، rapide سريعة. lente بطيئة و rapide سريعة. chaud حاولوا أن تتابعوا معي. chaud حار، froid بارد، tôt باكر، tard متأخر. au-dessus فوق، au-dessous تحت. إذن لاحظوا أنني سأقدم لكم أكثر من 15 أو 20 كلمة وسأضعها في جملة. إذن مشاهدينا الكرام، حاولوا أن تتابعوا معي الدرس جيدا. إذن تطبيق اللغة الفرنسية المستوى المتوسط، الدرس 65. سأبدأ الدرس ب en haut en bas. يطلب مني العديد منكم أن أضع الكلمات المتضادة. en haut في الأعلى، en bas في الأسفل. مثلا il y a 10 lits superposés, tu préfères dormir en haut ou en bas. Il y a 10 lits superposés, tu préfères dormir en haut ou en bas. Il y a دائما هناك il y a 10 lits أسرة superposés أي بطابقين، أي سرير فوق سرير. superposé أي سرير فوق سرير. tu préfères إذن يمكن أن نقول أيضا dans la chambre، في هذه الغرفة، dans cette chambre. tu préfères dormir، هل تفضل النوم في أعلى أو في أسفل. هذا الدرس كنت قد قدمته من قبل، ولكن لاحظت أن الجميع طلب مني أن أضع هذه المتضادات، ولذلك فإنني أعيده. il y a 10 lits superposés dans cette chambre. tu préfères dormir en haut ou en bas. لم أكتب dans cette chambre، ما يهمنا en haut في الأعلى، en bas في الأسفل. إذن في الأسفل وفي الأعلى. إذن en haut ضد en bas. مثلا تريد أن تقول هناك فناء أمام المنزل، دائما هناك نقول il y a. عندما نريد أن نقول هناك نقول il y a. إذن سنستعمل مثلا devant أمام، derrière خلف، derrière خلف. إذن par exemple
il y a une cour devant la maison et un jardin derrière. Donc, il y a هناك une cour, ça veut dire en arabe فناء, devant أمام la maison المنزل et un jardin وحديقة derrière في الخلف. Il y a une cour devant la maison et un jardin derrière. Il y a une cour, هناك فناء, il y a une cour, أي ساحة أو فناء, devant أمام la maison المنزل et un jardin derrière وحديقة في الخلف. إذن devant تعني أمام, derrière تعني خلف. lente بطيئة وغابيد سريعة. lente بطيئة وغابيد سريعة. Ta connexion à Internet est trop lente. Il te faut une connexion rapide. Ta connexion à Internet est trop lente. Il te faut une connexion rapide. Ta connexion à Internet أي شبكة الإنترنت خاصتك أو تبعك. ta connexion. Ma connexion أي ma connexion à Internet أي شبكة الإنترنت الخاصة بي. أو ta connexion à Internet شبكة الإنترنت تبعك أو الخاصة بك est trop lente بطيئة جدا. Il te faut une connexion rapide. ينبغي il te faut ينبغي لك. إذا قلنا il faut أي ينبغي. وإذا قلنا il te faut ينبغي لك. une connexion أي شبكة انترنت rapide سريعة. إذن أعيدوا معي. Ta connexion à Internet est trop lente. Il te faut une connexion rapide. حاولوا أن تحفظوا الأضداد. lente, rapide, devant, derrière, en haut, en bas. هذا ما قدمته الآن. إذن أعيدوا معي. en haut, axe en bas, devant, axe derrière, en lente, axe rapide. إذن donc je passe à la phrase suivante. إذن on avance, en retard. on avance مبكر, en retard متأخر, يعني يأتي مبكر أو يأتي متأخر. نقول دائما هو دائما يكون مبكر. مثلا يأتي مبكرا نقول il est toujours en avance, يعني دائما يأتي مبكرا. لأنه يكره مثلا أن يكون متأخر. car il déteste être en retard. إذن il est toujours هو دائما en avance يكون مبكرا أو يأتي مبكرا. car لأنه il déteste يكره être en retard أن يكون متأخرا. إذن il est toujours en avance car il déteste être en retard. هو دائما يكون مبكرا لأنه يكره أن يكون متأخرا. إذن en avance يعني يأتي مبكر, يأتي باكرا, يعني يعمل شيء باكرا. en retard يعني أنه يتأخر أو يفعل أشياء متأخرا. إذن en avance axe en retard. الآن سأمر إلى lentement ببطء, vite بسرعة. lentement ببطء, vite بسرعة. il travaille lentement, moi je travaille vite. il travaille lentement, moi je travaille vite. يعمل
ببطء. أنا أعمل بسرعة. Il travaille lentement. Moi, je travaille vite. lent أي بطيء. lent نقول بطيئة. ولكن lentement ببطء. ببطء هو l'adverbe ببطء. Il travaille lentement. Moi, je travaille vite. vite بسرعة. إذن أعيد معي الجملة. Il travaille lentement. Moi, je travaille vite. Il travaille lentement. Moi, je travaille vite. يعمل ببطء. أنا أعمل بسرعة. الآن سأمر إلى pour و contre. pour مع contre ضد. إذن pour و contre تستعمل كثيرا في اللغة الفرنسية. pour et contre. سأمر إلى الجملة. Elle est pour cette idée. Et moi, je suis contre. Il est pour cette idée. Et moi, je suis contre. هو مع الفكرة وأنا ضد. إذن il est pour cette idée. pour il est pour. il est pour أي هو مع أو هو متفق مع. il est pour. elle est سنقول هي متفقة مع. elle est هي متفقة مع الفكرة. elle est pour cette idée. elle est pour cette idée أي هي متفقة مع الفكرة. cette idée. nous sommes pour. إذا قلنا مثلا nous sommes pour. nous sommes pour أي نحن مع cette idée أي هذه الفكرة. nous sommes pour cette idée. إذن A لا داعي لها. سنقوم بمسح A. أو vous êtes pour. vous êtes pour. vous êtes pour cette idée. أنتم مع. أو ils sont pour. ils sont pour. هم مع. ils sont pour cette idée. هم مع هذه الفكرة. أو contre. هم مع أو contre. ils sont contre cette idée. ils sont contre cette idée. Et moi, je suis contre. moi aussi, je suis contre. يمكن أن أقول moi aussi, je suis contre. ils sont contre cette idée. Et moi aussi, je suis contre. هم ضد هذه الفكرة وأنا أيضا ضد. أو moi je suis pour. et moi je suis pour. أنا مع الفكرة. moi aussi je suis pour. أو et moi je suis pour. أنا مع الفكرة. إذن pour et contre هما كلمتين متضادتين. الآن سأمر إلى chaud و froid. إذن chaud حار. froid بارد. chaud حار. froid بارد. il fait chaud en été et froid en hiver. il fait chaud en été et froid en hiver. il fait chaud. الجو حار في فصل الصيف. في فصل الصيف. وبارد et froid وبارد en hiver في فصل الشتاء. فصل الصيف عفوا. فصل الصيف. إذن il fait chaud. il fait chaud الجو حار. أو il fait froid الجو بارد. en été فصل الصيف. l'été فصل الصيف. l'hiver فصل الشتاء. ويمكن أيضا أن نقول il fait froid en été الجو بارد في الصيف. المعنى غير صحيح ولكن مثلا إذا أردت أن تغير بين froid و chaud et chaud en hiver
ساخن أو حار في فصل الشتاء. ودائما نقول il fait froid أو il fait chaud، أي الجو بارد أو الجو حار. إذن الجملة الصحيحة هي il fait chaud en été et froid en hiver. إذن chaud حار أو ساخن وfroid بارد. الآن سأمر إلى تو وتار. تو باكر، تار متأخر. تو باكر وتار متأخر. يمكن أن نقول أنا أنهض مبكرا وأخي ينهض متأخر، أو هو ينهض باكرا lui il se lève tôt، وهي elle se lève tard. lui il se lève tôt، elle se lève tard. هو ينهض مبكرا وهي تنهض متأخرة. إذن هذه الجملة هي كنت قد قرأتها في مقال ما في جريدة فرنسية، يقولون أن العرب ينهضون متأخرين والأوروبيون ينهضون في وقت باكر. وأنا أقول العكس، أنا أقول أن العرب هم يعملون بجد فقط إن وجدوا مكانا ليعملوا فيه. العرب مجدون، ولكن المشكل هو في التوجيه، غير موجهون. لو كان التوجيه صحيح ولو كان التعليم صحيح لأصبح العرب هم الأوائل في العالم. فقط التعليم تربية وتكوين، يعني التربية أي التربية على الأخلاق، التربية على الأعمال الجادة، التربية على العديد من الأشياء. والتكوين يعني أن تكون، أن يكون لديك تكوين ممتاز رائع، يعني أن تكون لديك خبرة في جميع المجالات. إذن ونحن تعليمنا إن لم أقل 0/0، وهذا هو المشكل. أما العرب فهم يعملون، والعرب جادون، والعرب باستثناء القليل هم يبحثون عن عمل، وإذا وجدوا عملا يليق بمستواهم ويليق بالمستوى العلمي أو الشهادات التي يحملونها فهم يعملون بجد. إذن تلك الجملة لم تكن تروقني ولم تعجبني يوما، ووضعت الصحيفة جانبا وبدأت أفكر هل نحن وصلنا إلى هذا الحال؟ إذن يقول بكل ثقة أن العرب ينهضون أو يستفيقون، ولا يعني أنك تنهض من الفراش، يعني مثلا أنك تتقدم أو تصلك الفكرة، تنهض، النهوض من النهضة، تنهض بمعنى أنك تنهض متأخر، وهذا لن أقبله لنفسي ولا لك. ولذلك أرجو أن تتعلموا، أن تقرأوا، أن تبحثوا، وإن شاء الله سنصل إلى مبتغانا. إذن أعتذر عن هذا الوقت المستقطع، فقط تو وتار كلمتان متضادتان. lui il se lève tôt، elle se lève tard، هي تنهض متأخرة. إذن سأمر إلى au-dessus و au-dessous. au-dessus فوق، و au-dessous تحت. au-dessus فوق و au-dessous تحت. la pomme au-dessus de la table، pas au-dessous، أي التفاحة فوق الطاولة وليس تحت. la pomme au-dessus de la table، au-dessus أي فوق طاولة، مثلا فوق المكتب، au-dessus du bureau أي فوق المكتب، pas au-dessous. إذن au-dessus عكس au-dessous. إذن سأحاول قراءة الجمل التي قمت بتركيبها. يمكنك أن تضع بوز وتكتب في مذكرة هاته
الكلمات المتضادة en avance مبكر en retard متأخر lentement ببطء vite بسرعة pour مع contre ضد en haut في الأعلى en bas في الأسفل devant أمام derrière خلف lente بطيئة rapide سريعة chaud حار froid بارد tôt باكر tard متأخر au-dessus فوق au-dessous تحت. إذن فيما يخص en haut في الأعلى و en bas في الأسفل نقول il y a des lits superposés. Tu préfères dormir en haut ou en bas? Il y a des lits superposés. Tu préfères dormir en haut ou en bas? وفيما يخص devant أمام و derrière خلف il y a une cour devant la maison et un jardin derrière. Il y a une cour devant la maison et un jardin derrière. إذن devant عكس derrière. فيما يخص lente بطيئة و rapide سريعة ta connexion internet est trop lente, il te faut une connexion rapide. Ta connexion internet est trop lente, il te faut une connexion rapide. إذن rapide و lente كلمتان متضادتان. فيما يخص en avance مبكر و en retard متأخر il est toujours en avance car il déteste être en retard. Il est toujours en avance car il déteste être en retard. وفيما يخص lentement ou vite lentement ببطء vite بسرعة. Il travaille lentement, moi je travaille vite. Il travaille lentement, moi je travaille vite. يعمل ببطء أنا أعمل بسرعة. Pour تعني مع contre تعني ضد. Il est pour cette idée. Il est pour cette idée. Et moi je suis contre. Et moi je suis contre. chaud حار froid بارد. chaud حار froid بارد. Il fait chaud en été et froid en hiver. Il fait chaud en été et froid en hiver. tôt باكر tard متأخر. Lui il se lève tôt, elle se lève tard. Lui il se lève tôt, elle se lève tard. إذن tôt و tard كلمتان متضادتان. au-dessus فوق au-dessus تحت. La pomme au-dessus de la table, pas au-dessous. La pomme au-dessus de la table, pas au-dessous. يمكن نقول le chat au-dessous de la table, pas au-dessus. أي القط تحت الطاولة وليس فوق الطاولة. إذا المشاهدين الكرام يجب أن تكون لديكم غيرة عن العروبة. أي يجب أن تحاولوا أن تعلموا أطفالكم أولا وتعلموا أنفسكم كيفية الالتزام بالوقت. وأيضا تعلم وأقول تعلم كل شيء. أي شيء صدفت تعلم وحاول أن تطور نفسك وستصل إلى مبتغاك إن شاء الله بإذن الله. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. مشاهدين الكرام السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم وشكرا لكم.